بیاکھ کتھ یس مے ونن چھ سو گئی یہ کہ تو چھ پتہ کہ آز چھ سانی کشیر پنڈت برادری ہن بوڑ دو میلا کھیر بھوانی آج چھ واریہ تعدادس من سن کشیر بنی بھائی آمت تو تم چھ ونکین جمع یور کشیر من آمت ساس من ساسن من اس تم سارن خیر مقدم کر تو تمن یہ کت یسان باور کریں کہ جموں کشمیرک لوک یتک عوام ہمیشہ پہ متمنی کہ تم گسن پنجن گرن کن واپس یہ ممبر و محراب گواہ اس کر پتھ کن تی کوشش آئندہ تی کرو کوشش انشاءاللہ کہ سو بلسار سو بوئی بندت اس زن کشیر مز قیم اس تو خاص کر اس خاندان میروائزس اخ پرون تعلق اس رودمت ات کشیر کمیونٹی سیت بٹ برادری یت ونان اس رود ہمیشہ یہ کوشش کران کہ یہ سا چھن سیاسی مسئلہ کی یہ انسانی مسئلہ اس ہمیشہ یقین تھا ات قدرس مز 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 کہ مسئلہ کشمیر پنی جائی مگر کشن پنڈتن ہند واپسی ہند معاملہ یہ انسانی مسئلہ اس یسان برابر سوئی طریقہ کار اس اس پان ون سہ گھس قیم گھن یم گھن پن گرن کن ین پتم کرل تلو نی بلکہ کرالین کرو کوشش مرہم لگاو اس کرو کوشش کہ اس پان ون اس ملسار اس سہ ملسار کرو بی قیم ریبلڈ کرو پن ریلیشن شپ ریکنسائل کرو پان ون ات مز تم پہ ذمہ داری بنان اس پہ ذمہ داری بنان تو بحثیت اکثریت چونکہ اس اکثریت اندر تو سون یہ فرض بنان کہ اس کرو ہمیشہ تم خیر مقدم تو تم خطر کرو کوشش تیز تر کہ تم گھن پن وادی کن پن مادر وطنس کن تاز سن زبان سن لسان سون سون کلچر سون وتھن بہن اخ رودمت اس ہمیشہ تمہ خطر متمنی.